السلام علیکم دوستو، تسی ویکھدے پیو اپنا دیس پنجاب ٹی وی، تے میں تھوڑا میزبان محمد ندیم کھرل۔ سب تو پہلے اپنے چینل نو کرو سبسکرائب تے بیل آئیکن دا بٹن دباؤ کہ میری ہر آن والی نویں ویڈیو تک پہنچ سکے۔ دوستو، فل گرمی تے رمضان دا تیسرا روزہ، تو تہاڈے ویر دا تہاڈے نال محبت دا ایک ہور جڑا ہے وہ تیسرا، یار ویسے اج تے تیسرا ہی ویڈیو تیسرے روزے دی آ، اپلوڈ چوتھے روزے ہونی جی، اے میں تہانوں پہلے دس دیواں۔ تے اے جناب ہے رمضان ہی پہلا اشرا جے سارا کچھ جے، تو میرا کیمرہ مین جڑا ہے تو پہلے نمبر والی مجھ کھائے گا، پھر دوسرے نمبر والی جھوٹی بکھائے گا، پہلن یہ دو پہلنا ایک دوجے نمبر والی مجھ، یہ سارا کچھ میرے کیمرے کی نظر تمہیں ہوئے گا، اور انشاءاللہ تمہیں پسند بھی آن گیا اور ویڈیو بھی بڑی لاجواب بنے گی، اور پہلنا بڑی خوبصورت چنگے ورلے مرلے مرلے سونے مٹھان تے پوری ورلوں تے تھن چڈا ہوئے گا، اور مینیاں بلیاں بلیاں تے نیلی دیا پیور، انشاءاللہ دریا دا علاقہ مڈ دریا دا جتھے میں کھڑا پنڈ ہوتا اتھے پرانا تھوڑا بیلی سناور وہ کول مال تو بڑا آلہ، تو ان شاء اللہ وہ جا پیو ہے وہ بھی سارے نال ہے، یہاں دونوں اسی ٹھل کے اچھا حساب کتاب کرا ہے، تو چاچے نال گل بات کریں گے، چاچا دس کہ یہاں کا حساب کتاب کی ہے۔ پہلے نمبر والی مینی میرا کیمرہ مین تم دکھائے گا جی، بلیاں اکھان نے، مین نے بلے نے متے تو سنگ ہلدے نے، اس مینی کے پہلن چھوٹی ہے سونی ہے، سارا کچھ میرا کیمرہ مین تم تسلی بخش دکھا رہا ہے، چنگا حوانہ چڈا سونا لے کھڑیے، پہلنا گھاٹے چڈے لگتے ہیں، پورا مٹھان سے ورلوں سے تھانے بالکل خوبصورت حیوانہ، پوریا ودرا نیلی دا پیور برانڈ، سارا کچھ میرے کیمرے دی نظر۔ رمضان دا مہینہ ہے، میں بلیاں ہمیشہ ریکویسٹ کرنا کہ رمضان دے مہینے چ مقول رمضان پیکج دے کے تے مجھاں تسی جڑیاں نے وہ انہاں دے ریٹ کیتے کرو، اور میرا کیمرہ مین تہانوں پوری اپنی کوشش دے نال اور پوری خوبصورتی دے نال ایک ایک چیز مجھاں دی دکھا رہے، مجھاں دودھ پوچھاں گے، بچے پوچھاں گے مگر کی کی نے، کی حساب کتاب ہے، یہ مجھاں بڑی چنگیاں پیور نیلی دیاں نے، اور میں آدھے برا نو کسی ایک ریکویسٹ کراں گا کہ میرے کول آ جائے تو نال نال ریٹ دے۔ چاچا جی آؤ خدا، یہ مول کی کرنے نے، آج صاحب پتہ اس گل دا کہ پوچھنے پے گے، پوچھ لو پہلے کہ تسی دو برا نے کمٹمنٹ کر لو کنے مول کرنے نے، تو ہی کرے گا۔ السلام علیکم بھائی، وعلیکم السلام، سلاور خان کی حال ہے؟ اچھا بول، تیری ہمیشہ تو کمپلین آ دی کہ تو ہولا بولنا، کی گل ہے؟ بالکل ٹھیک اندیم صاحب، تسی سناؤ جی۔ اچھا جی، بڑی مہربانی، رمضان دا مہینہ ہے، ہاں جی ہاں جی، اللہ نو جان دینی ہے، بالکل تیسرا روزہ ہے اج، تے چوتھے روزے تیری ویڈیو پانی ہے پرسوں، مطلب کل پانی ہے، تے میرا ویر ویریٹو کرنے نے کہ جدے رمضان پیکج محسوس ہوے کہ آپا کوئی جائز نفع چھڈ کے تے انہاں کول لے دے کر لئیے، ایں نہ کریے کہ آپاں وچ لوگ بیٹھے آکھے رمضان دے وچ چھرا پھڑیا ہے، بالکل ہمیشہ کی طرح اچھے مقول ریٹ تے سونے جانور۔ اے جڑی پہلن مینی وکھائی ہے، ہاں جی، اے مگر کی ہے، سوئی کنا دنوں دی ہے، دندوں کیویں ہیں تے مل کی ہے، دودھ کنا ہے؟ سوئی ماج 8 دنوں دے، اچھا تے پہلن ماج ہے جی، دودھ ماج کول ہے 11-12 کلو، 11-12 کلو، دو ٹائم دا، دو ٹائم دا، اچھا 5.5 کلو اس ٹائم، 5.5 کلو، 5.5 کلو اس ٹائم، اے بھویں دو تو 4 ٹائم ماج چول ہوئی، انہاں دودھ سی انہاں کوڑ دا ماری، تو کہ پہلے گل کر دی رمضان شریف دا مہینہ تے جھوٹ نہ بولی، جنہاں صحیح دودھ دو بجے کلیئر گل کر، کلیئر گل ہی ہونی چاہیے ایمان نال، ہاں جی اگے چلو کہ ان پیار محبت والا مول جن دے جو 5-7 ہزار چھڈ کے تاں جانور دتی رکھیے، بس کوئی لمبا چوڑا ہر بندے نوں پتہ ہوے کہ ریٹ مقول ہے، انہاں کے چھڈن کے جانور انہاں دا ہے، پیار محبت ریٹ 3 لاکھ دی مائی دی سن، 3 لاکھ دی فائنل، ہاں جی، کوئی تھوڑا بہت محبت پیار ہوئے گا، وہ جی سودا بہت کو تھوڑا بہت کاٹ لی سن، ورنہ نہیں، ہاں جی 3 لاکھ روپیے دی مجھ جڑی ہے وہ آپاں دینی ہے، تو پیار محبت تھوڑا بہت ہوئے گا زیادہ، ہاں جی تھوڑا بہت، دو 10-12 کلو ہے، ہاں جی، انہاں مول دا کیوں ہے، دی کی وجہ ہے؟ مجھ نو چڈا چنگا، پہلن مجھ بریک ہے، ساری گل مجھ چنگی، اچھا نسل دا تو چنگی ہے، نیلی دی ہے تاں ریٹ زیادہ کیتا، ہاں جی، ورنہ اے جی مجھ 12 کلو والی تینوں پتہ 1,70,000 دی وی لب جاندی 1,40 دی وی لب جاندی، اے نسل زیادہ چنگی، او مجھاں ہور ہوندیاں نا، ان دے نال دی نہیں ہوندیاں، اے دے نال دی نہیں ہوندی، مطلب دی نسل زیادہ چنگی، ہاں جی نسل، او دی بچہ کیڑا ذرا وکھاؤ، ہاں بچہ اگے بیٹھا ہے، اے بچہ کی ہے مگر، کٹا ہے جی، کٹا بڑا اللہ نسلی کٹا یار، اے تاں اے کٹے دی پشم دس دی ہے، کٹے دی پشم دسی، کٹا کسے نسلی پیو دا پتر ہے، تے اورا کر مو اے کاکا کٹا بلا سونا، اچھا جی اس تو بعد ایک دوسرے سوے دی مجھ، ایک بلیاں اکھاں نے، کھنڈا سنگھ متھے تے وی بلی ہے، دوجے نمبر والی مجھ، میرا کیمرہ مین پوری نفاست اور خوبصورتی نال تو ایک ایک چیز دکھا رہا ہے، ہڈی چنگی لگی ہے، کنڈ چوڑی سونی، اور تھوڑی جی کمزوری مجھ ہے، پوچھل بڑی بالکل سونی، مروڑ کے بندہ جیب چ پا لوے، اے سارا کچھ میرا کیمرہ مین تمہیں دکھا رہا ہے، اور تمہیں ایک ایک چیز پسند بھی آئے گی، سونا تھن پورا ورلا تے، اور پوریا مٹھان دا دوجا سوا اس مجھ نو ہے، ان دے مگر کی یہ بھی پوچھا کہ مالک نو، اور یہ کی حساب کتاب ہے، یہ دودھ کن ہے، تو ریٹ کن ہے، سارا کچھ یہ مالک نو پوچھنا ہے، تو بھی اللہ نو حضر نظر جان کے رمضان دا مہینہ جی۔ سناور صاحب ان دے تھلے کٹی ہے جی، جی دو دن دی ماج سوئی ہوئی ہے، اچھا جی،
ਦੁੱਧ ਮੱਝ ਕੋਲ ਚੰਗਾ ਤਕਰੀਬਨ 13-14 ਲੀਟਰ ਮੱਝ ਕੋਲ, 13-14 ਭਾਵੇਂ ਬੋਲੇ ਦੇ ਵਿੱਚ ਹੀ ਆ ਨਾ ਮੱਝ, ਆ ਹੁਣ ਚੌਥੀ ਤੋਂ ਪੰਜਵੀਂ 'ਚ ਆਈ ਜਾਣੀ 12 ਲੀਟਰ, ਹੁਣ ਵੀ 6 ਲੀਟਰ ਨਾ ਟਾਈਮ ਦਾ ਮੱਝ ਕੋਲ ਦੁੱਧ ਆਇਆ ਜੀ, ਦੁੱਧ ਬੱਚਨ ਛੱਡ ਗਏ, ਹਾਂਜੀ ਬੱਚਨ ਛੱਡ, ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਦਾ ਮੁੱਲ ਗਈ, ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਦਾ ਮੁੱਲ ਹੈ 2,45,000 ਦੀ, 2,45,000 ਦੀ ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਹੈ, ਹਾਂਜੀ ਥੋੜ੍ਹਾ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ, ਥੋੜ੍ਹਾ ਬਹੁਤ ਉਸ ਸੇ ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ ਹੋਣਾ, ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ ਹੋਣਾ, ਤੋ ਪਹਿਲੇ ਕਟਾਈ ਜਾਣਾ ਜੀ, ਕਟਾਈ ਹੈ ਰਮਜ਼ਾਨ ਦਾ ਮਹੀਨਾ, ਉਸ ਹਿਸਾਬ ਨਾਲ ਮੈਂ ਅੱਗੇ ਆਖਿਆ ਕਿ ਬਹਿਸ ਨਾ ਕਰਨੀ ਪਵੇ, 2,45,000 ਮੁੱਲ ਹੈ ਜੀ ਇਸ ਬਿੱਲੀ ਦਾ, ਦੂਸਰੇ ਸੂਬੇ ਵਾਲੇ ਦਾ ਮੁੱਠ ਥਣਾ ਸੋਹਣਾ ਵਾਲਾ ਪਸੋਂ, ਇੱਕ ਐਂ ਬਿਹਤਰੀਨ ਮੱਝ, ਔਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਪਸੰਦ ਵੀ ਆਏਗੀ, ਅਤੇ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਇੱਕ ਹੋਰ ਮੀਣੀ, ਨਿੱਕਾ ਨਿੱਕਾ ਮੀਣ ਹੈ, 4-4, 5-5 ਇੰਚ ਦਾ ਮੀਣ ਹੈ, ਬਿੱਲੀ ਅੱਖਾਂ ਤੋਂ ਚੰਗੀ ਪਸ਼ਮ, ਔਰ ਸੋਹਣਾ ਸੁਭਾਅ ਲਈ ਖੜੀ ਹੈ ਆਪਣਾ, ਚੰਗਾ ਸੋਹਣਾ ਵਜੂਦ ਲਈ ਖੜੀ ਹੈ, ਅਤੇ ਮੇਰੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੈ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਇੱਕ ਚੀਜ਼ ਪੂਰੀ ਤਸੱਲੀਆਂ ਵਿਖਾਵਾਂ, ਮੱਝ ਸਾਡੇ ਸਿਰੇ ਹੈ, ਔਰ ਬਿਲਕੁਲ ਇਹਦੀ ਪਹਿਲਾਂ ਨੇ, ਪਹਿਲਾ ਸੂਆ ਹੈ, ਦੁੱਧ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹ ਮਾਲਕ ਨੂੰ ਪੁੱਛਾਂਗੇ, ਚੱਡੇ ਪੱਕੇ ਦੀ ਮੱਝ ਮੈਨੂੰ ਹਿਸਾਬ ਨਾਲ ਲੱਗਦੀ ਹੈ, ਪਹਿਲਣ ਛੋਟੀ ਹੈ, ਚੰਗੀ ਸੋਹਣੀ, ਔਰ ਮੇਰਾ ਕੈਮਰਾਮੈਨ ਤੁਹਾਨੂੰ ਪੂਰੀ ਤਸੱਲੀ ਦੇ ਨਾਲ ਇੱਕ ਇੱਕ ਚੀਜ਼ ਦਿਖਾ ਰਿਹਾ, ਪਿੱਛੋਂ ਚੱਡੇ ਪੱਕੇ ਦੀ ਮੱਝ ਹੈ, ਪੂਰੀਆਂ ਵਧਣਾ ਸੋਹਣੀਆਂ ਸੋ, ਲੇਕਿਨ ਪੱਕਾ ਚੱਡਾ ਹੈ ਮੱਝ ਕੋਲ, ਕੱਦ ਬਹੁਤ ਚੰਗਾ ਹੈ, ਲੇਕਿਨ ਪੱਕੇ ਚੱਡੇ ਦੀ ਹੈ, ਔਰ ਮੀਣੀ ਹੈ, ਛੱਡ ਦੇ ਸਨਾਵਰ, ਛੱਡ ਦੇ ਵੀ ਸਨਾਵਰ, ਆ ਜਾ ਦੁੱਧ ਦੱਸ ਤੇ ਮਗਰ ਕੀ ਉਹ ਵੀ ਦੱਸ, ਤੇ ਮੇਰਾ ਬੜਾ ਬੱਚੇ ਵਿਖਾਈਏ ਇਹਨਾਂ ਦੇ, ਇਹਦੇ ਮਗਰ ਆਹ ਕੱਟਾ ਖੜਾ ਸਾਹਮਣੇ, ਆਹ ਕੱਟਾ ਗਰਕੀ ਜਾਂਦਾ ਇਹਦਾ ਜੀ, ਕਾਲਾ ਸ਼ਾਹ ਇਹ ਕੱਟਾ, ਨਿੱਕੀ ਜਿਹੀ ਫੁੱਲੀ ਹੈ ਜੀ, ਕਾਲਾ ਸ਼ਾਹ ਕੱਟਾ ਇਸ ਮੀਣੀ ਦਾ ਮਗਰ, ਜਿਹੜੀ ਪਹਿਲਾ ਸੂਆ ਸੂਈ ਹੈ, ਤੀਸਰੇ ਨੰਬਰ ਵਾਲੀ ਮੱਝ ਹੁੰਦੇ ਮਗਰ, ਦੁੱਧ ਕਿੰਨਾ ਜੀ ਇਸ ਮੀਣੀ ਕੋਲ, ਦੁੱਧ ਮੀਣੀ ਕੋਲ ਆਇਆ ਜੀ 5 ਕਿਲੋ ਟਾਈਮ ਦਾ, 10 ਕਿਲੋ, ਹਾਂਜੀ 10 ਕਿਲੋ, 10 ਕਿਲੋ ਦੋ ਟਾਈਮ ਦਾ ਕੱਟੇ ਨੂੰ ਛੱਡ ਕੇ, ਹਾਂਜੀ ਕੱਟੇ ਛੱਡ, 5-6 ਦਿਨਾਂ ਦੀ ਮੱਝ ਸੂਈ, 5-6 ਦਿਨ ਦੀ ਸੂਈ, 10 ਦਿਨ ਦੀ ਲਾ ਲਓ ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ, ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ, ਅੱਛਾ ਅਤੇ ਇਹ ਦੱਸੋ ਜੀ ਇਹਦਾ ਮੁੱਲ ਕੀ ਹੈ, ਇਹਦਾ ਮੁੱਲ 2,40,000, 2 ਲੱਖ, ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਹੈ, ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਕੋ ਕਿਰਾਏ ਮੁਤਾਬਿਕ ਛੱਡ ਦੀ ਸਾਂ, ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ, ਜ਼ਿਆਦਾ ਰਮਜ਼ਾਨ ਦਾ ਮਹੀਨਾ, ਖਪਾਵੀ ਨਾ ਮੇਰਾ ਪਿਆ ਰਮਜ਼ਾਨ 'ਚ, ਮੇਰਾ ਕੀ ਹਾਲ ਹੈ, ਇੰਨਾ ਪੰਧ ਕਰਕੇ ਦਰਿਆ 'ਤੇ ਆਇਆ ਇਸੇ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਕਿ ਮੱਝਾਂ ਚੰਗੀਆਂ ਹੋਣ, ਸਾਹਿਬ ਲੋਕਾਂ ਦੇ ਮੁੱਲ ਨਹੀਂ ਹੈ, ਇਹ ਤੇਰੇ ਅੱਗੇ ਮੁੱਲ ਹੈ, ਲੋਕਾਂ ਕੋਲ ਮੱਝ, ਮੈਂ ਹਰ ਮੱਝ ਮਗਰ 20,000 ਮੱਝ ਉਤਨਾ ਮੁੱਲ ਕਰਨਾ, ਮੁੱਲ ਕਰਨਾ, ਫਿਰ ਉਹ ਸਾਹਿਬ ਨਾ ਮਿਲਣਾ, ਇਹ ਤੇਰਾ ਪਿਆਰ ਹੈ, ਅੱਲਾ ਪਾਕ ਤੇਰੀ ਹਲਾਲ ਰਿਜ਼ਕ 'ਚ ਬਰਕਤ ਵੀ ਪਾਏਗਾ, ਔਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਪਾਏਗਾ ਵੀ, ਆਪਣਾ ਬਹੁਤ ਸਾਰਾ ਖਿਆਲ ਰੱਖਿਆ ਜੀ, ਮਿਲਾਂਗੇ ਇੱਕ ਨਵੀਂ ਵੀਡੀਓ, ਰਮਜ਼ਾਨ ਪੈਕੇਜ ਚੱਲ ਰਿਹਾ ਜੀ ਆਪਣਾ ਦੇਸ਼ ਪੰਜਾਬ ਟੀਵੀ 'ਤੇ, ਔਰ ਤੁਹਾਨੂੰ ਰਮਜ਼ਾਨ ਪੈਕੇਜ ਅੱਛੇ ਅਤੇ ਮਕੂਲ ਰੇਟਾਂ ਦੀਆਂ ਮੱਝਾਂ ਔਰ ਗਾਵਾਂ ਸੋਹਣੀਆਂ ਅਤੇ ਸੁਥਰੀਆਂ, ਤੁਹਾਡਾ ਵੀਰ ਨਦੀਮ ਖਰੜ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ ਹੈ ਹਮੇਸ਼ਾ ਲੈ ਕੇ ਆਵੇ, ਭਾਵੇਂ ਪੰਧ ਕਰਨਾ ਪਵੇ, 40 ਕਿਲੋਮੀਟਰ ਦਰਿਆ 'ਤੇ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਵਿੱਚ ਰੋਜ਼ੇ ਨਾਲ, ਆਪਣਾ ਬਹੁਤ ਸਾਰਾ ਖਿਆਲ ਰੱਖਿਆ ਜੀ, ਅੱਲਾ ਨਿਗਹਿਬਾਨ।